مريد جڏهن مرشد جي اندر عقيدو رکيو ويٺو هوندو آ، مرشد جي اندر جيڪڏهن عقيدو رکيو ويٺو هوندو آ پا ته انهي کي فيض به پا ملندو. ڳالهه سمجهه ۾ اچي پئي منهنجي؟ سبحان الله. جيڪڏهن مرشد جي اندر مريد جو عقيدو هوندو سير، اڌ سير، ته انهي کي فيض به ملندو اڌ سير. جيڪڏهن مرشد جي اندر مريد جو عقيدو هوندو سير ته انهي کي مرشد وٽان فيض ۽ فائدو به سير برابر ٿيندو. مرشد جي اندر توهان کي جيترو عقيدو هوندو اوترو توهان کي پنهنجي مرشد وٽان فيض ۽ فائدو پيو ملندو. مرشد سان جنهن جي نسبت جڙيل آ، جنهن جي نسبت پنهنجي پير ڪامل سان آهي، هر وقت هر گهڙي ۾ پنهنجي هر دعا ۾ پنهنجي مرشد کي سڏي ٿو، هر دعا ۾ پنهنجي مرشد کي ياد ڪري ٿو.